السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں آپ تمام ہی حضرات خیر و عافیت سے ہوں گے۔ اللہ رب العزت کی بارگاہ میں دعا ہے مالک مولا پاک پروردگار عالم اللہ کریم آپ کو ہمیشہ ہمیشہ خوش رکھے، شاد و آباد رکھے۔ دوستو، آج میں ایک ایسی دعا آپ کو بتانے والا ہوں جس کی برکت سے اللہ کریم آپ کے گھر کی تمام پریشانیاں، تمام بلائیں بوائیں ختم فرما دے گا۔ یہ دعا ایک اللہ کے بزرگ سے ثابت ہے۔ اللہ کے بزرگ ارشاد فرماتے ہیں، جو بھی بندہ اللہ کا پریشان حال ہو، مصیبت زدہ ہو، قرض میں پھنسا ہوا ہو، اپنے گھر میں نہیں رہتا ہو، کرائے کے مکان میں رہتا ہو، اس کے دشمن بہت زیادہ ہو، اس کے کاروبار پر کسی نے بندش کرا دیا ہو، کاروبار اچھا نہیں چل رہا ہو، دکان و مکان میں برکت نہیں ہو، وہ اگر یہ چاہتا ہے ان تمام بلاؤں سے بواؤں سے مجھ کو چھٹکارا مل جائے، میں اللہ رب العزت کی رحمتوں کے سائے میں خوب برکتیں حاصل کرتا رہوں، اللہ رب العزت کا خاص فضل و کرم میرے اوپر رہے، تو وہ اللہ کے بزرگ ارشاد فرماتے ہیں، وہ بندہ اس دعا کو محبت و عقیدت کے ساتھ میں صرف سن لے، دل سے سن لے، سننے کی برکت سے اللہ کریم اس کے گھر کی تمام بلائیں بوائیں پریشانیاں ختم فرما دے گا۔ اس نے کبھی اندازہ بھی نہیں لگایا ہوگا، کبھی خیالوں تک میں نہیں سوچا ہوگا، اللہ کریم اس کے گھر میں اتنی برکتیں عطا فرمائے گا، اس کے اوپر سے جتنا بھی قرض ہے وہ ختم ہو جائے گا، اللہ کریم اس کی جان مال آل اولاد عزت آبرو کی حفاظت فرمائے گا، خاص کر کے ایمان کی حفاظت فرمائے گا۔ دوستو، اگر آپ بھی چاہتے ہیں کہ ہمارے گھر سے پریشانیاں ختم ہو جائیں، بیماریاں ختم ہو جائیں، بلائیں بوائیں ختم ہو جائیں، گھر میں جو بیمار رہتے ہیں وہ ٹھیک رہنے لگیں، گھر کی پریشانی ختم ہو جائے، کاروبار اچھا چلنے لگے، اگر آپ کی نوکری نہیں لگ رہی ہے اور نوکری کو لے کر آپ پریشان ہیں، تو دوستو اس دعا کو محبت و عقیدت کے ساتھ سن لینا۔ الحمدللہ اس دعا کی برکت سے آپ کے بگڑے ہوئے کام تو بنیں گے ہی، لیکن اگر آپ نوکری کی وجہ سے بہت پریشان ہیں تو آپ کی نوکری بآسانی لگ جائے گی، آپ کا کاروبار الحمدللہ بہت زیادہ اچھا چلے گا۔ اگر آپ کا ذہن کمزور ہے، آپ پڑھائی میں محنت بہت زیادہ کرتے ہیں لیکن امتحان میں آ کر فیل ہو جاتے ہیں، کامیابی آپ کو نہیں ملتی، تو اس دعا کو روزانہ دل سے سنیں، اور دعا سنتے وقت میں پانی پاس میں رکھ لیں، جب دعا پوری ہو جائے تو پانی کو آپ حضرات پی لیں، اسی پانی کے چھینٹے اپنے مکان پر مار دیں، اپنے کاروبار پر، اپنی دکان پر لگا دیں۔ الحمدللہ اس دعا کی برکت سے آپ دیکھیں گے آپ کے گھر میں خوب برکت ہوگی، پیسے میں برکت ہوگی، پیسے میں اضافہ ہوگا، کاروبار میں اضافہ ہوگا، جو آپ کے دشمن ہوں گے وہ آپ کے سامنے زیر ہو جائیں گے، اللہ کریم آپ کے سامنے ان کی بولتی بند فرما دے گا، آپ کا بول بالا رہے گا، کیونکہ یہ دعا بہت ہی خاص دعا ہے، اور آپ جانتے ہیں اللہ رب العزت کے کلام مقدس میں کتنی طاقت ہے، کتنی پاور ہے، ایسے ہی اس دعا میں بہت ہی پاور ہے۔ اگر آپ حضرات چاہتے ہیں میں فائدہ پہنچے تو دوستو اس دعا کو دل لگا کے سنیں، سننے کا طریقہ جان لیجئے، ویڈیو کو پورا دل لگا کے دھیان سے سنیں، دیکھیں، کیونکہ ہر کام طریقے سے اور وقت سے ہوتا ہے تبھی فائدہ پہنچتا ہے۔ تو دوستو طریقہ یہ ہے کہ جس وقت میں آپ دعا کو سننے کے لیے بیٹھیں، جگہ کا صاف اور پاک ہونا بہت ہی زیادہ ضروری ہے، اس جگہ شور شرابہ نہیں ہو رہا ہو، خاموشی اور اطمینانی کے ساتھ میں بیٹھ کر دعا سنیں۔ شروع کرتا ہوں دعا، اس سے پہلے پیارے دوستو آپ حضرات اگر ہمارے پیارے یوٹیوب چینل پر نئے آئے ہیں تو ہمارے پیارے یوٹیوب چینل کو ضرور سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں، تاکہ ہر آنے والی ویڈیو آپ حضرات تک پہنچ جائے اور آپ حضرات اس سے خوب فائدہ حاصل کر سکیں۔ شروع کرتا ہوں، دل لگا کے سنیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی سیدنا و مولانا محمد بارک وسلم صلاة و سلام علیک یا رسول اللہ یا حبیب اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم،
حامدا لمن جعل الدعاء عبادة بل مخ العبادة وأمر بأدعوني عباده وألزمه بوعده الإجابة ومن دعا ربه لبيك يا عبدي أجابه قال ربكم ادعوني أستجب لكم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فإنه سميع قريب ومسلما على من اجتبى دعوته المستجابة ليوم المثابة وعلى آله وصحابه ما أنهل الدين من الصحابة. اللهم صل على سيدنا ومولانا محمد طب القلوب ودبائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار ودئائها وآله وأصحابه وسلموا تسليما كثيرا ربنا اغفر لنا ولإخواتنا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بسم الله الرحمن الرحيم. حامدا لمن جعل الدعاء عبادة بل مخ العبادة وأمر بأدعوني عباده وألزمه بوعده الإجابة ومن دعا ربه لبيك يا عبدي أجابه قال ربكم ادعوني أستجب لكم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فإنه سميع قريب ومسلما على من اجتبى دعوته المستجابة ليوم المثابة وعلى آله
وأصحابه ما أنهل الدين من الصحابة. اللهم صل على سيدنا ومولانا محمد طب القلوب ودبائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار ودئائها وآله وأصحابه وسلموا تسليما كثيرا ربنا اغفر لنا ولإخواتنا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بسم الله الرحمن الرحيم. حامدا لمن جعل الدعاء عبادة بل مخ العبادة وأمر بأدعوني عباده وألزمه بوعده الإجابة ومن دعا ربه لبيك يا عبدي أجابه. قال ربكم ادعوني أستجب لكم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فإنه سميع قريب. ومسلما على من اجتبى دعوته المستجابة ليوم المثابة وعلى آله وصحابه ما أنهل الدين من الصحابة. اللهم صل على سيدنا ومولانا محمد طب القلوب ودبائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار ودئائها وآله وأصحابه وسلموا تسليما كثيرا ربنا اغفر لنا ولإخواتنا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
بسم الله الرحمن الرحيم حامدا لمن جعل الدعاء عبادة بل مخ العبادة وأمر بأدعوني عباده عباده وألزمه بوعده الإجابة ومن دعا ربه لبيك يا عبدي أجابه قال ربكم ادعوني أستجب لكم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فإنه سميع قريب ومصليا ومسلما على من اجتبى دعوته المستجابة ليوم المثابة وعلى آله وصحابه ما أنهل الدين من الصحابة. اللهم صل على سيدنا ومولانا محمد طب القلوب ودبائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار ودئائها وآله وأصحابه وسلموا تسليما كثيرا ربنا اغفر لنا ولإخواتنا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بسم الله الرحمن الرحيم حامدا لمن جعل الدعاء عبادة بل مخ العبادة وأمر بأدعوني عباده وألزمه بوعده الإجابة ومن دعا ربه لبيك يا عبدي أجابه قال ربكم ادعوني أستجب لكم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فإنه سميع قريب ومسلما على من اجتبى دعوته المستجابة ليوم المثابة وعلى آله
وأصحابه ما أنهل الدين من الصحابة. اللهم صل على سيدنا ومولانا محمد طب القلوب ودبائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار ودئائها وآله وأصحابه وسلموا تسليما كثيرا ربنا اغفر لنا ولإخواتنا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بسم الله الرحمن الرحيم. حامدا لمن جعل الدعاء عبادة بل مخ العبادة وأمر بأدعوني عباده وألزمه بوعده الإجابة ومن دعا ربه لبيك يا عبدي أجابه قال ربكم ادعوني أستجب لكم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فإنه سميع قريب. ومسلما على من اجتبى دعوته المستجابة ليوم المثابة وعلى آله وصحابه ما أنهل الدين من الصحابة. اللهم صل على سيدنا ومولانا محمد طب القلوب ودبائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار ودئائها وآله وأصحابه وسلموا تسليما كثيرا ربنا اغفر لنا ولإخواتنا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
بسم الله الرحمن الرحيم حامدا لمن جعل الدعاء عبادة بل مخ العبادة وأمر بأدعوني عباده عباده وألزمه بوعده الإجابة ومن دعا ربه لبيك يا عبدي أجابه قال ربكم ادعوني أستجب لكم وإذا سألك عبادي يعني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فإنه سميع قريب ومسلما على من اجتبى دعوته المستجابة ليوم المثابة وعلى آله وصحابه ما أنهل الدين من الصحابة. اللهم صل على سيدنا ومولانا محمد طب القلوب ودبائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار ودئائها وآله وأصحابه وسلموا تسليما كثيرا ربنا اغفر لنا ولإخواتنا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.